جن وڃي ٻيا در پنيا پر هٿ مٿي ڪري دستگير جو نعرو ٿو ٻڌان. ٻين وڃي ٻيا در پنيا پر سائين اوهان جي آسري. ڏاڍا ڪرڻ ڪري سبحان الله چئو. او منهنجي پرينء جا پروانو، دنيا جا در بي وفا ٿي سگهن ٿا، منهنجي ڪريم جا ڪريم جو گهراڻو ڪڏهن به بي وفا نه ٿيندو آ. الله جي ذات جو قسم آ، پوري ڪائنات ۾ جيڪڏهن وفادار گهراڻو آ ته منهنجي دلبر نبيء جو وفادار گهراڻو آ. سبحان الله. هٿ مٿي ڪري سبحان الله جو جواب. سبحان الله. قربان وڃان. الله اڪبر. منهنجي پرينء جا پروانو، هڪڙو منهنجي رهبر حسين جو غلام آ. منهنجي رهبر حسين جي قدمن تي آيو آ، هڪڙي پل به حسين پاڪ کان جدا گذاري نه سگهندو آ. قدمن تي مٺڙيون ڏئي ڪري هڪڙي دفعي حسين پاڪ سان اڪيلي ۾ ويٺو آ. هن جو ڀاڳ کليو آ، اڄ ديدار به ڪيان ٿو ته حسين پاڪ جا قدم به چمي رهيو آهيان. الله اڪبر. منهنجي پرينء جا پروانو، منهنجي رهبر حسين کي ٿو عرض ڪري، سهڻا منهنجو توهان سان ايڏو پيار آ، هڪڙي پلڪ به توهان کان جدا رهي نه سگهندو آهيان. سهڻا دنيا فاني آ، هن مان دنيا مان هليو وڃان، مان قبر ۾ اڪيلو ڪيئن ڪندس؟ ته منهنجي رهبر حسين فرمايو، غلام گهٻراء نه، اسان جو گهراڻو وفادار گهراڻو آ، گهٻراء نه، جيڪڏهن قبر جي اندر وئين ته مان حسين قبر ۾ به اچي ديدار توکي ڪرائيندوسانس. منهنجا مولا جيڪو رڙ ڪري سبحان الله چوي ان جي قبر تي به ڪرم عطا فرماء. او منهنجي پرينء جا پروانا، وري عرض ڪرڻ لڳو، سهڻا دنيا فاني آ، هر ڪنهن کي هلڻو آ. او سهڻا جيڪڏهن توهان مون کان اڳ ۾ هليا وڃو پوء مان ڪاڏي وڃان، پوء به ته اڪيلو رهجي وڃان. منهنجي رهبر حسين فرمايو، غلام جيڪڏهن مان قبر جي اندر اچي سگهان ٿو ته مان حسين قبر کان ٻاهر به اچي سگهان ٿو. منهنجا مولا جيڪو رڙ ڪري دستگير جو نعرو ٻڌائي ان کي سهڻي حسين جو ديدار نصيب ڪري. هٿ مٿي، هٿ مٿي، عاشق جو هٿ هيٺ نه هجي. الله سي توکي سلامت رکي. رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو. او منهنجي پرينء جا پروانو، او منهنجي محبوب جي ٻچن جا ديوانو، هيڏي توجه ڪيو، قربان وڃان. منهنجي رهبر حسين فرمايو، غلام توکان اڳ ۾ هليو وڃان، منهنجي مزار تي اچڻ تنهنجو ڪم آ. مزار مان نڪري ڪري ڀاڪر پائڻ مان رهبر حسين جو ڪم آ. الله اڪبر. ڪنهن واپار تي ڪنهن ملڪ هليو ويو، اجازت وٺي ڪري ان واپار تي به ان کي جيڪي ڏينهن لڳن تڙپندو آ ته مان موٽان. او جڏهن واپار ڪري موٽي آيو، خبر پئي ته منهنجي رهبر حسين جي شهادت ٿي وئي آ. ڊوڙيو، سڀ ڪم ڪار ڪاروبارن جا واپارن جا سامان وسري ويا. ڊوڙندي ڊوڙندي پيرن مان جتي لهي وئي آ، پير ڦاٽي پيا. منهنجي رهبر حسين جي مزار جي مٿان پهتو آ، روئي پيو، سهڻا مهرباني ڪيو، منهنجي دل عشق ۾ ڦاٽي رهي آ، سهڻا ديدار ڪرا. اڃا غلام عرض ڪيو، مزار ۾ جنبش پيدا ٿيو آ. اڃا عرض ڪندو ويو آ، مزار کلي آ، رهبر حسين مزار کان ٻاهر. ڏاڍا ڪرڻ ڪري ڀيڄ ته ڀيڄ، ڏاڍا رڙ ڪري ته ڀيڄ دستگير جو نعرو. هٿ وئي مٿي زوردار نعرو، ڏاڍا ڏاڍا ڀيڄ دستگير. او منهنجي پرينء جا پروانا، مزار مان منهنجو رهبر حسين ٻاهر آيو، قدمن تي غلام ڪري پيو آ. سهڻا ٻڌو آ اوهان کي وڏيون تڪليفون آهن. پاڻ فرمايو، غلام نه گهٻرا، اسان ته جنت جا مزا ماڻي رهيا آهيون. ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو۔ هيء منهنجي زبان، هي منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم؟ هيء منهنجي زبان، هي منهنجو قلم، هر حور حسين کي هار وڌا، اري هر حور حسين کي هار وڌا، وئي ڪربل بڻجي باغ ارم، ڇا پيش ڪري حسنين جو غم؟ هيء منهنجي زبان، منهنجو قلم۔ ڏاڍا رڙ ڪري ته سبحان الله چئو۔ جو نيمڪ کائي نيٺ وڙهيو، سو يزيد وڏو بي حيا بي شرم، ڇا پيش ڪري حسنين جو غم؟ هيء منهنجي زبان، منهنجو قلم۔ ڏاڍا رڙ ڪري سبحان الله نٿو چئي۔ ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي، ڪڏهن ته ڪلهن پاڪن تي کڻي، هي شان سمجهه ۾ اچي ته پوءِ سبحان الله۔ گهمندو ٻن کي حضور اڪرم، ڇا پيش ڪري حسنين جو غم؟ هيءَ منهنجي زبان، منهنجو قلم۔ منهنجي رهبر حسين جو ديدار ڪري عرض ٿو ڪري، سهڻا، هيءَ ڪڏهن ڪڏهن مهرباني ٿيندي ته منهنجو رهبر حسين ٿو فرمائي، غلام، اسان جو سخي گهراڻو آهي، جڏهن به مان حسين جي مزار تي آهي، مان نڪري ڪري ڀاڪر پائي ديدار ڪرائيندس۔ وري ٻئي ڏينهن تي غلام آيو، اچي عرض ڪي، مزار ۾ جنبش پيدا ٿي آ، مزار کلي منهنجو رهبر حسين ٻاهر آيو، قدمن تي ڪري ديدار به ڪئي، ڪچهريون به ڪئي۔ ٽيون ڏينهن به آيو، وري غلام مزار تي آيو، عرض ڪئي، جنبش پيدا ٿي، مزار کلي منهنجو رهبر حسين ٻاهر آيو، ديدار ڪيئين۔ سبحان الله۔ ٿڪجي ويا ته پوءِ بس ڪيون۔ او منهنجي پرينءَ جا پروانو، چوٿون ڏينهن آيو، غلام مزار تي آيو، اچي عرض ڪري، سهڻا حسين، ديدار ڪرا۔ عرض ڪندو رهيو، عرض ڪندي ڪندي سڄو ڏينهن گذري ويو، روئندو رهيو، عرض ڪري، سهڻا حسين، اڄ ڀلي مزار مان ڪو جواب نٿو اچي، مون کان ڪا غلطي ٿي وئي آهي ڇا؟ او سهڻا حسين، ڀلي ناراض ٿي ويو آهي ڇا؟ روئندي روئندي سڄو ڏينهن گذري ويو، مزار مبارڪ مان ڪو به جواب نه آيو۔ غلام سڄي رات تڙپندي گذاري آهي، جيئن مڇي پاڻيءَ کان ٻاهر تڙپي، هو سڄي رات تڙپندي گذري آهي۔ صبح ٿي، منهنجي رهبر حسين جي مزار تي آيو، سهڻا، پنهنجو ديدار ڪرامت تنهنجي عاشق جي دل عشق ۾ ڦاٽي نه پوي، او سهڻا، مهرباني ڪر، او رهبر حسين، ديدار ڪرا، جيڪڏهن مون کان غلطي ٿي وئي آهي ته معافي ملي۔ اڃا عرض ڪندو ويو، وري مزار ۾ جنبش پيدا ٿي آهي۔ اڃا عرض ڪندو ويو، هيڏو مزار جو کلڙو منهنجي رهبر حسين جو ٻاهر نڪرڻ آهي۔ هٿ مٿي ڪري ڀيج دستگير جو۔ غلام قدمن تي ڪري پيو آهي، سهڻا، ڪا مون کان غلطي ٿي وئي ڇا؟ پاڻ فرمايو نه۔ او سهڻا، ڀلا ناراض ٿي ويا آهيو؟ پاڻ فرمايو نه۔ او سهڻا، ڪلهه مان روئندي روئندي سڄو ڏينهن اعلانن ۾ گذري ويو، او سهڻا، پر اوهان ديدار نه ڪرايو ڪهڙو راز هو ته منهنجو رب حسين ٿو فرمائي او غلام مان ڪلهه پنهنجي مزار جي اندر ڪونه هيس ڪلهه مونکي پنهنجي ناني جي مديني کان دعوت آئي مان پنهنجي ناني جي قدمن ۾ ويو آهيان. هٿ مٿي ڪري رڙ ڪري سبحان الله چئو. ناني جي مديني وڃي ڪري ناني جي دعوت کاڌي ناني جي مديني ۾ ويس. او قمر دين جاني وارا جيڪڏهن پنهنجي مزار مبارڪ مان هي شان وڻئي ته دستگير جو نعرو ٻڌاجان. جيڪڏهن منهنجو رهبر حسين ڪربلا مولا کان مديني وڃي ناني جو ديدار ڪري سگهي ٿو، جيڪڏهن حسين ڪربلا مولا مان قمر دين چانڊي ۾ ڪنهن اڄ عاشق کي ديدار ڪرائي ته منهنجو حسين ڪرائي. منهنجا مولا ڪرم ڪجان جيڪو دستگير جو نعرو ٻڌائي خالي نه ڇڏجان. هٿ مٿي ڪري سيني واري دانهن ڪر ته ٻيڙي تري. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. تڏهن ته ڪنهن عاشق فرمايو سبحان الله چئو ته مان عرض ڪيان. روئي پيو حسين مديني ۾. ڏاڍيان رڙ ڪري سبحان الله نه چئي. سڄو ڪربلا جو منظر سڻي حسين جو سفر هن شعر ۾ ٿو ٻڌايائين. روئي پيو حسين مديني ۾. ناني کان جڏهن موڪلايو هو تنهنجو مون تي آ احسان وڏو تو ڪلڙن تي مون کي گهمايو هو. شعر هلي. روئي پيو حسين مديني ۾. ناني کان جڏهن موڪلايو هو. اهل بيت نانا سڄا آيا ٿئي ننڍڙي سڪينه به موڪلائي پئي. پردي جي پارت توکي تو صبر اسان کي سيکاريو هو. ادا ڪير صبر ڪري جيئن منهنجي ربر حسين صبر ڪري ڏيکاريو. روئي پيو حسين مديني ۾. ناني کان جڏهن موڪلايو هو. اتي شعر هلي. اتي شعر هلي. اڃا ڏاڍا چئو. شهر اباڻو سان ڇڏڻ ڏکيو آ. ناني جو مدينو مون کي مٺو آ. ولادت مون جي هتي ٿي آ. مون کي ناني هٿن سان پاليو هو. هٿ مٿي کڻي ڀيڄ دستگير جو نعرو. سهڻي حسين جي مقام تان قربان وڃان. جنهن ڪربلا ۾ پهچي ڪري اهڙي قرباني ڏني جو گهر گهر دين پاتو آ. ادا مان پڇا ٿو ڪيان ڪير کٽي ويو چئو منهنجو رهبر حسين کٽي ويو. ادا گهر گهر ۾ ذڪر ڪنهن جو چئو حسين جو. ڏاڏيا ته چئو گهر گهر ۾ ذڪر ڪنهن جو آ. گلي گلي ۾ ذڪر ڪنهن جو آ. اڄ برسات به ذڪر ڪنهن جو ٻڌي رهي آ. منهنجي رهبر حسين جو هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. هٿ مٿي ڪري ڀيڄ دستگير جو نعرو. بس توهان ڪونه ٿڪبو مون ٿڪجي پيو. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. سائين محمد ميران سائين جي هڪڙي.